السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ دی ویڈیو دے نال۔ جی دوستو، میں کل سوشل میڈیا دے اتے ݙو پوسٹاں ݙٹھیاں جیڑھیاں کہ نہایت ہی افسوسناک ہن، اور ݙوہیں پوسٹاں سود خوراں دے اتے بݨیاں ہوئیاں ہن۔ ہک ساݙے نال ہی ڈیرہ اسماعیل خان، اتھوں دا ہک بندہ ہے جیندا ناں ہے شاہد۔ اس ݙو ݙیہاڑے پہلے توپاں والے بازار دے نال ہی ہک حق نواز شہید پارک، اتھاں اس بندے خودکشی کر گھدی ہے۔ خودکشی کیوں کیتی اس؟ کہ ہک سود خور دے اے چکر وچ آ ڳیا ہے۔ اس ہک میسج وی ملے گھر والاں کوں، اپݨے دوستاں کوں اس میسج کیتے کہ میں خودکشی کریندا پیاں۔ ہک شفیق بھٹی ہے، اوندا ہک بھانجا ہے بھئی احمد ناں دا، میرا 10 لکھ روپیہ او نہیں ݙیندا، میں اس دے والد کول ڳیاں، او نہیں ݙیندا۔ وت اس ہک بندے دا آکھیا کہ میں ایندے کول سود وچ پھسا ہویا ہاں، تے 5 لکھ روپیہ ایندا ہے، میرے کول پیسے کونی کہ میں ایندا سود ݙیواں، میں نہ ݙے سڳدا۔ دوستو، اس دے گھر دی اے پوزیشن ہے کہ اوندے گھر دی دیوار ہک ڈھٹھی ہوئی ہے، اوندے کمرے دی چھت ڈھٹھی ہوئی ہے۔ اس بندے کول اتنے پیسے کونن جو او بندہ اپݨا مکان مرمت کرے۔ اس دوستاں کوں گزارش کیتی ہے کہ میرے ٻچیاں دا خیال کرے، میرے ٻچیاں کوں جیڑھا نا اے چھت ہی بݨا کے ݙیوائے، دیوار ہی بݨا کے ݙیوائے، میرے گھر دا دروازہ کونی، اے وی تساں میکوں، میرے ٻچیاں کوں بݨا کے ݙیوائے، تے عید دے اتے وی انہاں دا جیڑھا ہے خیال رکھائے۔ جی دوستو، اس شاہد ناں دے بندے دا میکوں بڑا افسوس لڳا یار۔ معصوم ٻچیاں نے نیاں، کیڑھے پاسے ویسن؟ کوئی ذریعہ آمدن وی کونی انہاں دا۔ پیو دا سایہ ہی لڳا ڳئے۔ اے سود خورے جیڑھے ہن، انتہائی ظالم انسان ہن، انتہائی ظالم انسان ہن۔ انہاں دے نال کسے قسم دی رعایت ہووݨی وی نہیں چاہیدی۔ سی سی ڈی کوں انہاں دیاں وی لسٹاں ݙتیاں ونڄن۔ تاں دوستو، ݙوجھا جیڑھا واقعہ بݨدا پئے سود خوراں دا، اے ساݙے ضلع بھکر دی تحصیل ہے کلور کوٹ۔ اتھاں کل ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے۔ ہک بندہ ہئی امیر زمان، سݨدے پئے ہیں کہ اس 16 لکھ روپیہ ہک بندے کول گھدا ہویا ہئی۔ جیندے کول 16 لکھ روپیہ اس گھدا ہویا ہئی، او بندہ ایندے کول پیساں دی ڈیمانڈ کریندا ہئی تے اوندے کول جیڑھا ہے تاں پیسے نہیں تھیندے۔ حالانکہ اے دوست ہن، ٻہوں ہی زبردست قسم دے دوست ہن، لیکن افسوس کہ جیڑھے اے اس چکر دے وچ آئے، دوستی والے چکر چوں بندہ جیڑھے لین دین دے چکر وچ آ ونڄے تاں کم بڑا خراب تھیندا ہے۔ جیں پیسے گھنے ہن، اس دا ناں ہئی ظہیر چھدرو خیل، چھدرو دا رہوݨ والا ہے اصل تاں۔ تے ہݨ اے کلور کوٹ دے نال، مشرق والے پاسے سٹاپ ہے، زمے والی، نال ہی پٹی والا ہے، پٹی والے دا رہوݨ والا ہے۔ اس ڈیمانڈ کیتی ہے اپݨے پیساں دی، تے امیر زمان آہدا ہے کہ میں اپݨے پیساں دا بندوبست کرݨ واسطے کلور شہر آیا ودا میں۔ پچھوں گھر والاں the phone آئے کہ ساݙی ٻچی سفینہ زینب جیڑھی ہے، او گھر کونی، ادھا گھنٹہ تھی ڳئے، اساں سارا محلہ ڳولا ہے۔ اس آکھیا، میں وی آندا پیاں۔ اوندی ٻچی دی تلاش شروع کیتی نے، مختلف بنداں کول پچھا نے، وت انہاں ݙسیا بھئی ہک بندہ تیݙی ٻچی کوں موٹر سائیکل تے چا کے ویندا پیا ہے۔ سی سی ٹی وی وی کڈھوائے نے، اوندے چ وی ظاہر تھی ڳئے۔ اس توں بعد اوں ظہیر ناں دا بندہ جئیں اس ٻچی کوں اغوا کیتا ہئی، جیندی عمر صرف 4 سال ہے یار، اتنی معصوم ٻچی کہ میں ہݨ کیا آکھاں یار۔ اس ٻچی کوں اغوا کرݨ توں بعد اس دے والد کوں فون کیتا بھئی تیری ٻچی میں اغوا کیتی ہے، میݙے کول ہے، اگر تیکوں ٻچی چاہیدی ہے تاں 1 کروڑ روپیہ ہݨ میں تیرے کول تاوان گھنساں، 1 کروڑ توں تلے ڳالھ کونی۔ اس فوراً سمجھداری دا ثبوت ݙتے، 15 تے کال تھی ڳئی ہے، پولیس آ ڳئی ہے، ہر پاسوں ناکہ بندی تھی ڳئی ہے۔ آر پی او صاحب وی خصوصی طور تے اس دے وچ دلچسپی گھندے پئن، سی سی ڈی وی اس دے وچ دلچسپی گھندی پئی ہے۔ ساݙے ڈی پی او شہزاد رفیق اعوان صاحب ماشاءاللہ بہت اچھے انسان ہن، او خود موقع تے پہنچن۔ انہاں آکھیا بھئی کوئی کسر نہیں چھوڑنی اس ٻچی کوں ڳولݨ واسطے، ہر صورت وچ ٻچی بازیاب کراوݨی ہے۔ ہر پاسوں ناکہ بندی تھئی ہوئی ہے۔ پولیس بڑا زور و شور نال ٻچی دی تلاش دے وچ ہے۔ مختلف ٹیماں بݨ ڳئین، ہر جاہ دے اتے سرچ آپریشن شروع تھی ڳئے۔ اللہ پاک کول امید ہے کہ انشاءاللہ اے ٻچی صحیح سلامت والدین تک پہنچ ویسی۔ تو دوستو، اے سود اللہ پاک اس کوں حرام فرمائے۔ اے سود جنگ ہے اللہ تے اللہ دے رسول نال۔ اس دی وعید جیڑھی ہے، ٻہوں سخت ہے۔ سود خوریں نال تاں رعایت ہی نہیں کرݨی چاہیدی۔ اتنے تک اساں بزرگاں کول سݨا ہے کہ سود خورے کوں تاں مسلماناں دے قبرستان وچ ہی دفن نہ کرو، جیڑھا ڈائریکٹ اللہ نال جنگ کریندا پئے، کیا او کسے رعایت دا مستحق ہے؟ کتنے گھر برباد تھی ڳئے، کتنے گھر تباہ تھی ڳئے، کتنے لوگاں کوں انہاں سود خوراں اپݨے گھراں توں محروم کر ݙتے، انہاں دے گھر دے چھت ہی نہ کھس گھدی ہے۔ کئی ݙٹھن جیڑھے اپݨے گھر دے زیور ویچ ڳئن، مال ڈنگر ہئی او ویچ ݙتے نے، ہر چیز سود خوراں لٹ گھدی ہے۔ اے حرام دا پیسہ ہے، نال قبر اچ تاں کونی ونڄݨا نا۔ اس ٹائم سود خوری دا جیڑھا کاروبار ہے، اے ہک لعنت سارے معاشرے دے وچ پیدا تھی ڳئی ہے، جیڑھی ہر پاسے پھیل ڳئی ہے۔ سی سی ڈی کوں انہاں سود خوراں دیاں لسٹاں ݙتیاں ونڄن کہ جیڑھے جیڑھے اے عوام واسطے اذیت دا سبب بݨدے پئن، انہاں دا وی قلع قمع کیتا ونڄے۔ دوستو، شہراں دے وچ تساں ݙیکھ گھنو کہ جیڑھے اکثر اے شو روم والے ٻیٹھن، موٹر سائیکلاں والے، گݙیاں والے، اے سود دا کاروبار کریندے ٻیٹھن۔ تھوڑی جئی پیمنٹ ݙیو، سود تے گݙی گھن گھنو، سود تے پیسے گھن گھنو۔ ساریاں کوں پتہ ہے کہ اے سود دا کم تھیندا پئے۔ لیکن ڳالھ اے کہ اتنے تک ساݙے ادارے حرکت وچ نہیں آندے جب تک انہاں دے خلاف کوئی اپلیکیشن نہ ونڄے۔ تو میری گزارش اے ہے دوستو کہ جیڑھے جیڑھے بندے وی سود خوراں دے شکنجے دے وچ کسے ہوئے ہن، او قانونی طریقہ اپنا کے تھاݨے دے اتے رابطہ کرن، فوری ایکشن تھیسی، یقین کرو فوری ایکشن تھیسی۔ ہاں، اے ہے کہ جیڑھی تہاݙی اصل رقم گھدی ہوئی ہے، او تہاکوں واپس کرݨی پوسی، باقی سود دی مد وچ کجھ نہیں۔ اجڑ ڳئے بندے اتھاں، یقین کرو اجڑ ڳئے۔ کئی بندے ایسے ہن، میں جنہاں کوں ذاتی طور تے ڄاݨدا، جنہاں کول ہک ترٹی ہوئی سائیکل تے ودے ہوندے ہن، انہاں دا ٻیا روزگار ہی کونی۔ اڄ انہاں دے تلے کروڑاں دیاں گݙیاں ہن۔ کہیں تحقیقات کیتی ہے بھئی اے جیڑھا کل بندہ سائیکل تے پھردا ودا ہئی، اڄ اے کروڑاں دیاں گݙیاں تے چڑھا ودے، کتھوں آ ڳئے؟ اڄ جو اے وݙے وݙے دیرے بݨائی ٻیٹھن تے وݙیاں وݙیاں کوٹھیاں بݨائی ٻیٹھن سود خورے، اے انہاں کول پیسہ کتھوں آ ڳئے؟ تحقیقات کرݨی چاہیدی ہے۔ اے ناسور ہن، درندے ہن۔ اے یقین کرو کہ میرے حساب وچ اے کسے رعایت دے مستحق ہن ہی نہیں۔ کتنے گھر انہاں اڄاڑ ݙتن، کتنے نوجوان، یقین کرو، خودکشیاں کر ڳن۔ میں اڳے ہک ݙو ویڈیو بݨائی ہے، جیڑھے ہک ݙو نوجواناں خودکشیاں کیتیاں انہاں سود خوراں دے وچ۔ میݙا اپݨا ہک رشتہ دار، اس وی ایویں سود خوراں دے چکر دے وچ آ کے گندم وچ رکھݨ والیاں گولیاں گھن کے اوں وی زندگی دا خاتمہ کر چھوڑا ہے۔ جنہاں نال اے صدمہ جنہاں کوں پیش آندا ہے، انہاں کوں احساس تھیندا ہے بھئی کے تھئے۔ ساݙی اپݨا مریم نواز صاحبہ وزیر اعلیٰ پنجاب کول ساݙی گزارش ہے، ریکویسٹ ہے ساݙی کہ انہاں کوں وی، سی سی ڈی کوں انہاں دیاں لسٹاں ݙیو، سی سی ڈی کوں اختیارات ݙتے ونڄن کہ اے جیڑھے سود خورے ہن انہاں تے we action گھدا ونڄے۔ معاشرے کوں تباہ کر کے رکھ ݙتا ہے انہاں۔ اے کسے رعایت دے مستحق نہیں۔ اے ہݨ معصوم ٻچی ہے کلور کوٹ آلی، جیندی عمر صرف 4 سال ہے۔ اس ٻچی دی زندگی خطرے دے وچ ہے۔ پتہ نہیں او درندہ اس ٻچی نال کے سلوک کرے۔ اساں آپ ٻچاں آلے ہیں۔ دل کمب ویندا جیڑھے بندہ اے جیہے واقعات ݙیہدا ہے تے سݨدا ہے نا، بڑی تکلیف تھیندی ہے۔ ہݨ او اس ٻچی کوں گھن کے پتہ نہیں کتھاں کتھاں جنگلاں چ رلدا ودا ہوسی، پولیس کول چھپدا ودا ہوسی۔ پتہ نہیں او اس ٻچی دے نال کے کریسی۔ لیکن میکوں 100% یقین ہے اپݨے ڈی پی او تے، اپݨی ضلع بکھر دی پولیس تے کہ انشاءاللہ اس ٻچی کوں بازیاب کر گھنسن۔ 100% میکوں امید ہے۔ اور اے وی میکوں 100% امید ہے کہ اے بندہ جیں ٻچی کوں اغوا کیتا ہے، جیڑھے پولیس آلیاں دے ہتھیں آسی تاں انجام ایندا وی عبرتناک ہوسی۔ تاں اساں آہدے ہیں بھئی جیڑھے جیڑھے اے جیہے مکروہ دھندے دے وچ انوالو ہن، انہاں کوں وی سبق ملݨا چاہیدا ہے۔ ہݨ ساݙے علاقے چ ہک پٹھاݨ آ وڑدا ہے، او اتھاں منجے ݙے ویندا ہے، ہر شے جوسر ݙے ویندا ہے، ڈبل ٹرپل قیمت تے ݙے ویندا ہے۔ سال توں بعد اساں پیسے گھن ویساں۔ میݙے گوانڈھ اس ݙو منجے ݙتن 16,000 تے، 11 مہینہ بعد اس آکھا کہ پیسے گھن ویساں۔ یقین کرو، بیٹا میݙا بازار ڳئے، ݙو چارپائیاں گھن آئے، لوہے دیاں بݨیاں ہوئیاں، بڑیاں بہترین جیہیاں، او آئیاں 7000 دیاں، وݨیاں ہوئیاں کونی۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ، ݙو چارپائیاں 7000 دیاں بازاروں اساں گھدیاں، تے جیڑھا 16,000 دیاں ݙو ݙے کے ڳئے، تساں ݙسو بھئی ڈبل پرافٹ۔ اے ظلم نہیں؟ اے جیڑھے اے دیہاتاں دے وچ پٹھاݨ رکشے لݙ کے اے جیڑھا سال دا ادھار ݙیندے ودن، کیا انہاں کوں کہیں پچھا ہے؟ اے وی تاں سود ہے نا۔ انہاں کوں کݙاں کہیں ادارے پچھا چا بھئی تساں اے جو ݙیندے پئے وے، ایندے کتنا پرافٹ رکھدے پئے وے، کیا کجھ کریندے پئے وے؟ جیڑھے سال توں بعد اے پٹھاݨ آندا نا، اے گھر دے اڳوں کھڑو کے اے کتنیاں بے عزتیاں کریندن۔ اے جیڑھے سود خورے ہن، اے روزانہ گھراں دے وچ آ کے دروازہ کھڑکیسن، محلے دے وچ بندے کوں بے عزتا کریسن۔ عزت نفس جیڑھا ہے نا انسان دی، اے مجروح کریندن۔ جیں پیسے گھدن اوندے رشتہ داراں کوں تنگ کریسن، اوندے رشتہ داراں کوں آکھسن تیݙے فلاں رشتہ دار ساݙے پیسے ݙیوݨے۔ روزانہ اوندا بوہا کٹی کھڑوندے، روزانہ کوں دھمکیاں ݙیندے پئن۔ چیک گھدی ٻیٹھن، بھئی میمو لویندے پئے تے تیرے تے پرچہ کریندے پئے، تیکوں پولیس کول نپویندے پئے۔ تنگ تھی کے بندے خودکشی کر ویندے۔ کیا اے کسے رعایت دے مستحق ہن؟ بالکل کونی۔ انہاں تے رعایت ہووݨی وی نہیں چاہیدی۔ سی سی ڈی آلے جیویں اڳے کارروائی کریندے پئن سنگین جرائم دی، اے وی سنگین جرم ہے، اے وی سنگین جرائم دے وچ شامل ہے۔ یقین کرو، اڄ سود خوراں دے خلاف آپریشن شروع کر لیو، یکدم اے ریشو تلے آ ویسی۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ اڄ دی ویڈیو ہے جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔